قدرتي طور ڌرتي تي اهڙا ڪيترائي ميوا، سبزيون ۽ ٻوٽا آهن، جيڪي انسان جي صحت لاء فائدن سان مالا مال هجن ٿا. ميون جي فائدن جي ڳالهه ڪجي ته هر ميوي ۾ پنهنجو پنهنجو ذائقو ۽ الڳ الڳ فائدا هجن ٿا. پر اڄ اسان شريفي جي ڳالهه ڪنداسين ته ان جا صحت لاء ڪيترا فائدا هوندا آهن. شريفي جا صحت لاء تمام گهڻا فائدا هوندا آهن پر نالي وانگر اهو ايترو به شريف ناهي. شريفي جو ٻج ۽ کل کائڻ وارا ماڻهو پارڪنسنز جي بيماري جو شڪار به ٿي سگهن ٿا. پيٽ جي خرابي يا وري شگر جي مرض ۽ هاضمي جي شڪايت ۾ ان جي استعمال کان ٺپ پاسو ڪيو وڃي، تنهن هوندي به ان جي نقصانن کان فائدا تمام گهڻا آهن. شريفو هڪ اهڙو قيمتي ميوو آهي جنهن ۾ اڻ ڳڻيا اينٽي آڪسيڊنٽس هجن ٿا ۽ اهي موذي مرضن سان مقابلي ڪرڻ ۾ وڏي مدد ڏين ٿا. شريفو کائڻ وارا ماڻهو ڪينسر جهڙي موذي مرض سان به وڙهڻ جي سگهه رکندا آهن. دل جي دوري ۽ دل جي بيمارين کي شڪست ڏيڻ ۾ به شريفي جو وڏو ڪردار هوندو آهي. شريفو کائڻ سان گردا ائين صاف ٿي ويندا آهن ڄڻ هاڻي هاڻي نوان گردا لڳرايا ويا هجن. جن کي پيشاب بيهي بيهي اچڻ جي بيماري هجي يا پيشاب ۾ ساڙو هجي ته اهي شريفي جو استعمال شروع ڪن ته انهن جا گردا بلڪل نوان ٿي ويندا آهن ۽ تمام تيزي سان پنهنجو ڪم شروع ڪندا آهن. جسم ۾ خشڪي هجي يا کنگهه ۽ نزلو ٿي پوي ته شريفي کي ڪنهن مهربان دوست کان گهٽ نه سمجهيو وڃي. ان کي کائڻ سان باقاعده کنگهه بلغم جي صورت ۾ نڪري ختم ٿي ويندي آهي ۽ سينو بلڪل صاف ٿي وڃي ٿو. لڳاتار شريفو کائڻ سان اينٽي بايوٽڪ مان پيدا ٿيندڙ خشڪي ۽ گرمي مان به ڇوٽڪارو ملي ويندو آهي.